صلو علی النبی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ غم نہ کر وحشت نہ کھا فضل خدا ہو جائے گا، سب سے کٹ جا اس کا ہو جا حق ادا ہو جائے گا، سب سے کٹ جا اس کا ہو جا حق ادا ہو جائے گا، چھوٹنے والا ہے عالم چھوڑ دے بابائی سے، چھوٹنے والا ہے عالم چھوڑ دے بابائی سے، ایک دن تجھ سے یہ سب خود جدا ہو جائے گا، سب سے کٹ جا اس کا ہو جا حق ادا ہو جائے گا، سننے والا منتظر ہے تو سناتا ہی نہیں، سننے والا منتظر ہے تو سناتا ہی نہیں، خود جو ہے محتاج آخر اس سے کیا ہو جائے گا، خود جو ہے محتاج آخر اس سے کیا ہو جائے گا، اب تلک دنیا وما فیہا پہ تو مرتا رہا، اب تلک دنیا وما فیہا پہ تو مرتا رہا، سب جدا ہو جائیں گے تو بھی جدا ہو جائے گا، سب جدا ہو جائیں گے تو بھی جدا ہو جائے گا، سب سے کٹ جا اس کا ہو جا حق ادا ہو جائے گا، تیرا خالق تیرا مالک تیرا رازق تیرا رب، تیرا خالق تیرا مالک تیرا رازق تیرا رب، ہے رگے جاں سے لگا کیا وہ جدا ہو جائے گا، ہے رگے جاں سے لگا کیا وہ جدا ہو جائے گا، سب تجھے چاہیں گے جب تک تجھ سے کچھ ملتا رہے، سب تجھے چاہیں گے جب تک تجھ سے کچھ ملتا رہے، انقطاع فیض پر عالم جدا ہو جائے گا، انقطاع فیض پر عالم جدا ہو جائے گا، جو ہے حق کا حق ہے اس کا حق ہے جس کا اس کا سب، جو ہے حق کا حق ہے اس کا حق ہے جس کا اس کا سب، ایک نہ ایک دن حامیاں یہ فیصلہ ہو جائے گا، ایک نہ ایک دن حامیاں یہ فیصلہ ہو جائے گا، مانتا ہوں میں نہیں لائق جو وہ میری سنے، مانتا ہوں میں نہیں
لائق جو وہ میری سنے، آپ سے ایک لفظ کافی مصطفیٰ ہو جائے گا، آپ سے ایک لفظ کافی مصطفیٰ ہو جائے گا۔ تھے صحابہ حق کی مرضی کو نبی میں دیکھتے، تھے صحابہ حق کی مرضی کو نبی میں دیکھتے، ناخوشی میں تھے سمجھتے رب خفا ہو جائے گا، ناخوشی میں تھے سمجھتے رب خفا ہو جائے گا، سب سے کٹ جا اس کا ہو جا حق ادا ہو جائے گا۔ جب نبی نے کر لیا پردہ تو میرا، پردہ تو تیرا آئینہ، جب نبی نے کر لیا پردہ تو تیرا آئینہ، ہے ولی جس سے خدا خود رونما ہو جائے گا، ہے ولی جس سے خدا خود رونما ہو جائے گا۔ اس لیے عامر کا مرنا اور جینا ہے یہی، اس لیے عامر کا مرنا اور جینا ہے یہی، مجھ سے راضی کیا میرا نوری پیا ہو جائے گا، مجھ سے راضی کیا میرا عامر پیا ہو جائے گا، سب سے کٹ جا اس کا ہو جا حق ادا ہو جائے گا۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ الحکیم، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادۃ ربہ احدا، صدق اللہ العظیم۔ معزز و محترم برادران طریقت، اللہ رب العزت کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں اپنے محبوب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور امتی کہنے کا فخر عظیم عطا فرمایا۔ ہم کو فخر ہے کہ ہم کس کے غلام ہیں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی غلامی کا طوق ہماری گردنوں میں ہے، یہ سب سے بڑا فخر ہے۔ مسلمان فخر کرتا ہے تو نسبت مصطفیٰ پر، عمل پر فخر نہیں کرتا۔ عمل کچھ کام آنے والا نہیں جب تک مصطفیٰ کی نسبت نہ ملے، نسبت مصطفیٰ ہے تو عمل کام آئے گا۔ حضور سے تعلق ہے تو تمہارا عمل عمل ہے، حضور سے تعلق نہیں تو عمل عمل نہیں۔ ہر عمل، ہر کرنے کو عمل کہتے ہیں، یہ ایک عمل ہے، یہ ایک عمل ہے، یہ ایک عمل ہے۔ یہ عمل کچھ فائدہ دے گا؟ یہ عمل نہیں۔ کون سا عمل فائدہ دے گا؟ کب دے گا؟ جو عمل ان کے لیے ہو اور عمل کرنے والا مصطفیٰ والا ہو، ان کے لیے عمل ہو اور کرنے والے کی نسبت مصطفیٰ سے ہو۔ نماز پڑھے، مصطفیٰ سے نسبت نہیں، عمل ہے، وہ عمل صالح ہے مگر کام نہیں آئے گا وہ عمل۔ روزہ عمل صالح ہے، نسبت مصطفیٰ کے بغیر وہ عمل کام نہیں آئے گا۔ زکوٰۃ عمل صالح ہے، نسبت مصطفیٰ کے بغیر کوئی زکوٰۃ دے تو زکوٰۃ قبول ہوگی؟ بشیر بھائی، خدا کی قسم نہیں ہوگی۔ نسبت مصطفیٰ کی ہونا اور عمل ان کے لیے ہونا، نسبت مصطفیٰ کی ہونا، عمل ان کے لیے ہونا۔ مولا تعالیٰ فرماتے ہیں میں ان کے چاہنے والوں، میں جلدی جلدی بولتا ہوں کہ وقت ہو گیا۔ مولا
مولا سے ملنے والوں کے لیے بھی علاج بتاتے ہیں مولا. میری ملاقات کا جو متمنی ہے، میری رویت کا جو متمنی ہے، مجھے جو دیکھنا چاہتا ہے، جو مجھے پانا چاہتا ہے، جو میرا شہود کرنا چاہتا ہے، جو مجھ سے ملاقات کرنا چاہتا ہے، جو مجھ سے ملاقات کرنا چاہتا ہے، ملاقات کرنے والا اہل طریق ہی ہوتا ہے. یاد رکھو، پیروں فقیروں ہی کو یہ تمنا ہوتی ہے. تمنائے لقائے رب پیروں فقیروں ہی کے حصے میں ہے وہ، اور ان کے غلاموں کی قسمت میں ہے. سب کو تمنا ہے جنت کی، حوروں کی، قصور کی، غلمان کی، نہروں کی، شہد کی، دودھ کی، اس تمنا میں ہے. مگر پیر کا جو فقیر ہوتا ہے وہ کہتا ہے مولا تم نظر آ جاؤ، مولا مولا تم میرے ہو جاؤ، مولا مولا مجھے شہود کی لذت دے دیجئے، مولا مولا آپ کی یاد میں مجھے غرق کر دیجئے مولا. یہ پیروں کی نسبت جسے ہے اسی کی قسمت میں ہے یہ. تو مولا فرماتے ہیں اے میرے چاہنے والو، فمن کان یرجو لقاء ربہ، جو اپنے رب کی رویت کا، لقاء کا متمنی ہے، ملاقات کا متمنی ہے. اللہ کی ملاقات کا جو متمنی ہوتا ہے اسے اللہ طریقہ بتاتا ہے. اللہ سے ملنے کی جسے خواہش ہے اسے پیر مرشد بتاتا نہیں، اللہ خود بتاتا ہے. بندے کو اپنا قریب کرنا کتنا پسند ہے اللہ کو کہ وہ خود طریقہ بتاتا ہے. طریقہ وصل پیر بتاتا نہیں، اللہ بتایا اس واسطے پیر بتاتا ہے. اللہ کے بتانے سے پیر بتاتا. اگر اللہ نہیں بتایا تو پیر کیا بتائے گا؟ وصل حق کا طریقہ پہلے اللہ بتاتا ہے. اللہ سے ملاقات کی طریقہ اللہ بتاتا ہے. اللہ کی رویت کا طریقہ اللہ بتاتا ہے. مولا فرماتے ہیں فمن کان یرجو لقاء ربہ، جو اپنے رب کی لقاء کو چاہتا ہے، رب کی ملاقات کی جسے امید ہے، رب سے ملنے کی جسے امید ہے، جو رب سے ملنا چاہتا ہے وہ یہ کام کرے. فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا، ایک کام کرنا اور ایک نہیں کرنا، بس ایک کر اور ایک مت کر. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. اب مولا نے کہا کہ مجھ سے ملنے کے لیے عمل کرو. اللہ سے ملاقات کے لیے کیا ہے؟ عمل ہے. عمل کسے؟ کون سا عمل؟ ہر عمل کرنے سے اللہ نہیں ملے گا. صالح ساتھ لگا دیے، عملاً صالحاً، نیک عمل. تو عمل کی دو قسمیں ہیں. بور ہو رہے ہیں کیا؟ عمل کی دو قسمیں، ایک اچھے اعمال، ایک برے اعمال. ایک اچھا عمل، ایک برا عمل. ایک صالح عمل، ایک طالع عمل. ایک بیوٹیفل عمل، ایک قبیح عمل. اب آپ تمل میں کیا کہیں گے؟ یہ ور نلہ عمل، عربی نلہ سیل، ایک کٹے سیل. دو ہیں عمل کی، دو قسمیں ہیں، ایک برا عمل ہے، ایک اچھا عمل ہے. مولا فرماتے ہیں میری ملاقات کے لیے اچھے عمل کی ضرورت ہے. ملاقات کے لیے اچھے. اب عمل کسے کہتے ہیں؟ عمل نماز، روزہ، زکوٰۃ، حج، خیرات، تلاوت، جتنی نیکیاں ہیں وہ کیا ہیں؟ فائدہ پہنچانے والے کام ہیں. اچھے کام کیا ہیں؟ فائدہ پہنچاتے ہیں. برے کام کیا ہیں؟ نقصان پہنچاتے ہیں. اچھے کام کیا؟ اچھے اعمال کیا ہیں؟ نفع پہنچاتے ہیں. برے کام کیا ہیں؟ ضرر پہنچاتے ہیں. مولا تعالیٰ کی بس اس بات پر اگر غور کریں گے تو دیوانے ہو جائیں گے. پوری دا مولا فرماتے ہیں میری ملاقات اگر چاہتے ہیں، مجھ سے ملنا چاہتے ہیں، مجھے دیکھنا چاہتے ہیں، مجھ سے ملاقات کرنا، تو ایک کام کرو، اچھے کام کرو، برے کام مت کرو. تو اب اچھے کام کیا مولا؟ اچھے کام سے فائدہ پہنچتا ہے.
برے کام سے نقصان پہنچتا ہے. اب یہ فائدہ کسے پہنچتا ہے؟ عامل کو پہنچتا ہے. اچھا کام کرے گا تو فائدہ کسے پہنچے گا؟ عامل کو. برے کام کرے گا تو کسے پہنچے گا؟ عمل کرنے والے کو. مولا فرماتے ہیں اگر مجھ سے ملاقات کرنا چاہتے ہیں، سمجھ میں آتا ہے، تو فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا، چاہیے اسے نیک عمل کرے. جو کام بندے کو فائدہ پہنچاتے ہیں وہ کام کریں. جو کام بندے کو فائدہ پہنچاتا ہے وہ کام کریں گے تو مولا کی ملاقات ہوتی ہے. جس کام سے بندے کو ضرر پہنچتا ہے اس کام سے بندہ اگر رکا تو مولا اس سے قریب ہوتے ہیں. جس کام سے نماز پڑھتے ہیں تو اس سے فائدہ کسے؟ اللہ کو. کیا روزے سے فائدہ اللہ کو؟ کیا زکوٰۃ سے فائدہ اللہ کو پہنچتا ہے؟ تلاوت قرآن سے فائدہ اللہ کو پہنچتا ہے؟ نہیں. نماز سے فائدہ بندے کو پہنچتا ہے. ہر نیکی سے فائدہ بندے کو پہنچتا ہے. مولا کہتے ہیں تو اچھا کام کر، تو فائدہ مند کام کر اور ضرر پہنچانے والے کام سے رک جا، میری ملاقات ہوگی. اللہ اللہ. اعمال صالحہ سے بندے کو فائدہ پہنچتا ہے اور برے اعمال سے بندے کو ضرر پہنچتا ہے. مولا فرماتے ہیں تو فائدہ مند کام کر اور ضرر رسا کاموں سے خود کو بچا تو کیا ہوگا؟ اللہ کی لکھائے رب کے لیے کیا کرنا ہے؟ خود کو فائدہ پہنچانا، خود کو ضرر سے بچانا. اللہ میں کیا بولوں. مولا کہے اے میرے بندے اگر تو مجھ سے ملنا چاہتا ہے تو خود کو فائدہ پہنچا لے، خود کو ضرر سے بچا لے. یہ کیسے مولا ہیں؟ اللہ. کسی عبادت سے عمل سے اللہ کو کچھ فائدہ نہیں پہنچتا. اللہ فائدہ پہنچانے والا، اللہ ضرر پہنچانے والا. اللہ پھر عمل کریں گے تو کہتے من کانا یرجو لقاء ربہ، جو رب کی لقاء کو چاہتا ہے، تمنا کرتا ہے تو کیا کرنا؟ وہ نیک عمل کرنا. نیک عمل کریں گے تو فائدہ کسے؟ سمجھ میں آتا ہے عمل کرنے والے کو. تجھے فائدہ پہنچانے والا جو تو کام کرے گا وہ کرنے سے میں تیرا ہو جاؤں گا. تو اپنے آپ کو ضرر سے بچا لے گا تو میں تیرا ہو جاؤں گا. اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ. ملاقات بندہ بھی کسی سے ملتا ہے، سمجھ پوری دا. بندہ بھی ملتا ہے. کس سے ملتا؟ کس سے ملاقات کرتا؟ جس سے اسے فائدہ پہنچے. جو فائدہ پہنچائے اس سے ملتا، جو ضرر سے بچائے اس سے ملتا. مجھے جو فائدہ پہنچائے گا میں اس سے ملوں گا، جو مجھے ضرر سے بچائے گا میں اس سے ملوں گا. اللہ اور بندے میں بندہ کسے کہتے ہیں؟ جو خود کو فائدہ پہنچائے اس سے ملتا ہے. مجھے کوئی فائدہ پہنچایا تو میں ملوں گا. شاہول حمید، مجھے شاہول حمید سے فائدہ ملتا ہے تو میں کہوں گا بلاؤ ملیں گے آئیے ملاقات یپو پڑھوں پا. کوئی مجھے ضرر پہنچانے آتا ہے تو میں کیا کروں گا؟ چلاؤ اسے. مجھے فائدہ پہنچا تو میں ملاقات کروں گا. اللہ کا معاملہ دیکھیے، اللہ کہتا ہے تجھے جو کام فائدہ پہنچاتا ہے وہ تو کر لے گا تو میں تیرا ہو جاؤں گا. تجھے جو کام ضرر پہنچاتا ہے اس سے تو بچے گا تو میں تیرا ہو جاؤں گا. مصیبت میرا دروازہ کھل جائے گا، میں سامنے ہو جاؤں گا، میرا دیدار ہو جائے گا، میرا شہود. کب مولا؟ تو پاک ہو جائے گا. تو اچھے کام کا، اچھے کام سے کیا ہوتا ہے؟ بس فائدہ تم کو نا. حافظ قرآن بنے تو تم کو فائدہ، اللہ کو فائدہ. کیسے مولا ہیں؟ فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا. وہ کیا کرے؟ عمل صالح کرے. یہ کس کے تعلق سے بولتی ہیں؟ من کان یرجو، جسے تمنا ہے تمنا پیدا کرو. جسے شوق ہے اس کے لیے یہ طریقہ بتاتے ہیں مولا. جسے میری ملاقات کی تمنا ہے، میری
ملاقات کی جسے تمنا ہے، شوق ہے، تو اب یہ شوق پیدا ہوگا تو ملاقات کریں گے، اور جس سے ملاقات کرتے ہیں اس کا عرفان حاصل ہو تو ملاقات کریں گے، اس کی معرفت نہیں سمجھ میں آیا، پہلے معلوم ہونا کہ وہ کون ہے، اس کا مقام کیا ہے، اس کا مرتبہ کیا ہے، اور وہ کیسا ہے۔ آہا، یہ جب معلوم ہوگا تو اسی وقت اس سے ملنے کی تمنا پیدا ہو جائے گی۔ ہم کو تمنا نہیں پیدا ہو رہی اس لیے کہ ہم صرف اللہ کو خالق سمجھ بیٹھے، اللہ نے ہم کو پیدا کیا، ہم پیدا ہو گئے، نیکی کریں گے تو ثواب ملے گا، بدی کریں گے تو عذاب ملے گا، نیکی کریں گے تو داخل جنت کرے گا، بدی کریں گے تو داخل جہنم کرے گا۔ وہ ہم کو پیدا کرنے والا، ہم پیدا ہونے والے نہیں، صرف پیدا کرنے والا نہیں، پیدا کیا تو کیسے پیدا کیا، کس شان سے پیدا کیا، کس محبت سے پیدا کیا، کس پیار سے پیدا کیا، یہ جانو کہ کیسا پیدا کیا۔ اللہم صلی علی سیدنا، یہ معلوم ہو جائے گا۔ اسی لیے مولا نے یہ نہیں کہا من کانا یرجو لقاء اللہ، نہیں، من کانا یرجو لقاء ربی ہی، رب لا کے بتاتے ہیں کہ تم رب کو سمجھ جاؤ گے تو اسے دیکھے بغیر تمہیں چین نہیں آئے گا۔ رب کسے بولتے ہیں؟ ناقص کو کامل بنانے والا، ادنا کو اعلیٰ کرنے والا، معدوم کو موجود کرنے والا، خطرے کو سمندر کرنے والا، جاہل کو عالم بنانے والا، بہرے کو سنوا بنانے والا، اندھے کو بینا بنانے والا، گونگے کو بولنے والا بنانے والا، میت کو زندہ بنانے والا، نہیں کو ہے بنانے والا۔ اور بنایا تو کیسے بنایا، کہاں سے شروع کیا؟ پہلے تو نہیں تھا، معدوم تھا، موجود کیا، موجود کیا بھی تو کس شان سے کیا، وہ الگ بحث۔ خطرہ، ایک خطرہ تھا، خطرے کو بتدریج بڑھاتا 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 حد کمال پر پہنچا دیا۔ رب من کانا یرجو لقاء ربہ، کیسا رب ہے، کیسا رب ہے، ملتا ہے تو بھی کیا لے کے ملتا ہے، یہ نہیں کیا کہ ساری رات کھڑے رہ جا فلاں کام کر، نہیں، تو اچھا ہو جا میں ملوں گا۔ ہاں ہاں ہاں، حکیم کہتا ہے پرہیز کر، یہ کھا، یہ کھا، یہ مت کھا، یہ کھا، یہ مت کھا، تو کیا ہوگا؟ میں تیرا دوست بن جاؤں گا، نہیں بولتا حکیم، یہ کھا، یہ مت کھا، یہ کھائے گا تو مر کے جائے گا، یہ مت کھا۔ اگر تجھے صحت مطلوب ہے تو تو یہ پرہیز کر اور یہ کر، صحت ملے گی۔ تو جنتی کام کرے گا تو تجھے جنت ملے گی، دوزخی کام کرے گا تو دوزخ ملے گی۔ مولا کہتے ہیں میں ہی ملوں گا۔ من کان یرجو لقاء ربہ، جو مولا کے لقاء کو چاہتا ہے، مولا بھی اس کی لقاء کو چاہتے ہیں۔ یاد رکھو، لقاء رب میں ڈاؤٹ ہی نہیں۔ تمہارے دل میں اگر اللہ سے ملنے کی تمنا ہے تو یقین رکھو کہ مل کے رہے گا۔ ہر چیز جدا ہونے والی، خدا ہر چیز ایک دن جدا ہو جائے گی، خدا ایک دن مل کے رہے گا۔ ہر شے ایک دن تم سے دور ہو جائے گی، خالق اشیاء ایک دن وہ مل کے رہے گا۔ من کانا یرجو لقاء ربہ، جو ختم کر لوں، جو اپنے رب کی ملاقات کو چاہتا ہے وہ اچھے کام کرے۔ اللہم صلی۔ تو تمنا لقاء رب کب پیدا ہوگی؟ جب رب کی معرفت حاصل ہوگی۔ جب رب کی معرفت حاصل ہوگی
تو رب کی محبت پیدا ہوگی، جب رب سے محبت پیدا ہوگی تو رب سے ملنے کی تمنا پیدا ہوگی۔ محبت کرنے والا محبوب سے ملے بغیر چین نہیں پا سکتا، ملنے کی تمنا نہیں ہے اور کہتا ہے کہ فلاں شخص میرا محبوب ہے، مولانا بصیری شاہ صاحب میرے محبوب ہیں، مگر ملنے کی تمنا نہیں، تو وہ جھوٹا محب ہے۔ محبت جدائی کو ختم کر دیتی ہے، محبت محبوب کو دیکھے بغیر رہنے نہیں دیتی، ملاقات کے بغیر رہنے نہیں دیتی۔ تو جب اللہ کی سمجھ میں آتا ہے، اب اللہ کی محبت کب ہوگی؟ اللہ کے کرم کو دیکھو، اللہ کے کرم کو دیکھو، کیسا کریم رب ہے۔ یہ تو اللہ کے ماننے والے ہیں، یہ تو اللہ کے ماننے والے، نہیں ماننے والوں پر کتنا بڑا احسان ہے اللہ تعالیٰ کا۔ حضرت ابراہیم علیہ السلام بہت بڑے پیغمبر، خلیل اللہ۔ آپ کون؟ خلیل اللہ، اللہ کے دوست۔ آپ کی عادت تھی کہ آپ بغیر کسی مہمان کے کھانا نہیں کھاتے، اگر مہمان نہیں ملا تو کئی کلومیٹر جا کے ڈھونڈ کے مہمان کو لا کے ساتھ بٹھا کے کھلاتے۔ پیغمبروں کو ہم جیسا بولتا، پیغمبر کی ایک ادا ہم نہیں کر سکتے، ایک عمل پیغمبر کا کہ ایک عمل پر کما حقہ ہم سے وہ عمل ادا نہیں ہو سکتا۔ کیونکہ وہ عمل کرنے والا بھی بے مثل، اس کا عمل بھی بے مثل، اس کے عمل کی بے مثلی بتاتی ہے کہ کرنے والا بے مثل ہے۔ بغیر کسی مہمان کے آپ کھاتے نہیں۔ اب جب مہمان نہیں ملتا تو ڈھونڈنے نکلتے، ڈھونڈ کے لاتے اور اسے ساتھ بٹھا کے کھلاتے۔ ایک دفعہ سرکار کے پاس ایک مجوسی مشرک آگ کو پوجنے والا، وہ خود بخود آیا، ہمیشہ تو آپ ڈھونڈ کے لاتے، خود آیا۔ تو آپ کی عادت کیا تھی؟ دستر لگا دیتے، لگانے کے بعد جو مہمان آتا اس سے کہتے بول لا الہ الا اللہ، بول میرے مولا کا نام لے۔ ہاں کھانے سے پہلے بولتے اللہ بول اور کھانا شروع کر۔ کیا بولتے؟ بسم اللہ بول اور کھا۔ کیا محبت ہے! پیغمبر اللہ سے کتنا پیار کرتا ہوں گا۔ احمد صاحب میزبان کو کھلانے کا ثواب حاصل کرنے کے لیے، یہ بچوں والی بات، اپنے محبوب کا نام سننے کی تمنا رہتی، خود بھی کہتے، دوسرے کی زبان سے بھی سننا چاہتے ہیں۔ اللہ سننے کے لیے بلاتے، کیا کیا کرتے؟ کھانا کھلاتے، نہیں تو ڈھونڈ کے لاتے، صرف اپنے محبوب کا نام سننے کے لیے۔ کھانا چن دیا، آپ نے کہا کہ بول اللہ، تو اس نے کہا کہ یہ نہیں ہو سکتا۔ وہ اپنے عقیدے کا پکا تھا، وہ مذہبی تھا، وہ بھی مذہبی تھا۔ اس نے کہا کہ یہ نہیں ہوگا، کھانا دیتے ہیں تو دو، اللہ نہیں بولوں گا۔ کیا بولتا ہے؟ کیسا تھا وہ؟ اسے کچھ بول نہیں سکتا۔ اس کے بعد بہت کچھ ہو گیا۔ وہ کھانا کھلانا ابراہیم تو کھلاؤ۔ حضرت ابراہیم نے کہا سب بریانی ہے، سیخ کباب ہے، اور کیا ہے، تندوری چکن ہے، فالودہ ہے، آج صبح کو ذبیح اللہ لایا، کیا وہ ہاں تمہارے تمل میں کونگڑے، ہاں ستریاں لایا، سب ہے۔ یہ اس کی ستری حضرت ابراہیم علیہ السلام کا دستر، ہائے ہائے ہائے، پیغمبر کا دستر کیسا ہوگا، سمجھانے کے لیے بولا ایسے ہی۔ تو دستر پر بٹھا کر کہتے بول اللہ کا نام، تو اس نے کہا کہ نہیں، یہ نہیں ہو سکتا، میں اللہ کو مانتا ہی نہیں، کھانا کھلانا ہے تو کھلاؤ۔ آپ نے کہا اٹھ جا، اگر کھانا ہے تو میرے اللہ کا نام لے۔ اس نے کہا کہ مجھے کھانے کی ضرورت نہیں۔ آپ نے کہا جا نکل، چلے گیا۔ ادھر وہ نکلا، کچھ وقت گزرا، وہی آتی ہے
تو برائے وصل کردن آمدی. یہ شعر تو مولانا روم وہ چرواہے کے تعلق سے کہتے ہیں. تو برائے وصل کردن آمدی نئے برائے فصل کردن آمدی. پیغمبر کا کام کیا ہے؟ ہائے ہائے، پیغمبر کا کام بھی کیا ہے؟ پیغمبر کی ڈیوٹی کیا ہے؟ پیغمبر کا مقام کام کیا؟ اس کا کام کیا؟ اللہ سے ملانا. کتنا بڑا کام آج کا بدبخت کہتا ہے ہمارے جیسے. ارے اس کا کام بتاتا ہے کہ وہ سب سے اعلیٰ ہے. پیغمبر کا کام کیا با؟ بصیری شاہ کو بصیری شاہ کی بیوی سے ملاتا. محی الدین عالم محی الدین جا کے بلالی شاہ کو بولا تیری بیٹی دے، یہ اچھا آدمی ہے. جا کے بلالی شاہ کی بیٹی سے ملایا. یہ ایک کی بیٹی کو سے ایک کے بیٹے کو ملاتا. ایک کے بیٹے پیغمبر کیا کرتا؟ بندے کو اللہ سے ملاتا. اللہ کہاں بندہ کہاں. بلالی شاہ کی بیٹی اپنی جگہ پر بڑی رہیں گی. میرا بصیری شاہ بھی کتنا بڑا آدمی، عالم، مولوی، صوفی، نیک، متقی، دونوں ملے. یہ ملا نا، وہ بھی بڑی، یہ بھی بڑا. وہ بڑی تو اس سے بڑا، مگر یہ ذرے کو اس سے ملاتا ہے، معدوم کو موجود حقیقی سے ملاتا ہے، نیست کو حد سے ملاتا ہے. بندہ کہاں؟ اللہ کہاں؟ پیغمبر ایک لمحے میں اس بندے کو اللہ سے ملا دیتا ہے. کیا مقام ہے پیغمبر کا؟ تو برائے وصل کردن آمدی. پیغمبر کی ڈیوٹی کو دیکھے گا تو بولے گا نہیں نہیں وہ ہم جیسے نہیں، ہم جیسے نہیں، ہم جیسے، بولتا بولتا مر جائے گا. پیغمبر ہم جیسا نہیں. پیغمبر تو پیغمبر کے غلام ہم جیسے نہیں. اللہم صلی علی. تو اللہ نے کہا بارش ہو رہی ہے حنیفہ، بارش رکتی ہے، آپ مجھے اشارہ کر دو میں روک دیتا ہوں. اب آپ جا بھی نہیں سکتے. ہاں تو کیا کہہ رہا تھا میں؟ پیغمبر نے نہیں با اب وہی آئی کہ ابراہیم یہ تو نے کیا کیا؟ انا پڑھنی ٹریننگ. کون پوچھتے ہیں؟ مولا ابراہیم کیا کر دیا ابراہیم؟ حضرت ابراہیم نے کہا مولا تیرا نام لینے سے انکار کیا. مولا وہ میری گستاخی اس نے نہیں کی، میں تیرا نام سننا. اگر وہ کہہ دیتا تو میں کھلا دیتا، اگر وہ اللہ کہہ دیتا تو میں کھلا دیتا. مولا نے کہا ابراہیم یہ کیا ایسی باتیں کر رہا ہے؟ ابراہیم 70 سال سے وہ میرا انکار کر رہا ہے، مجھے رب نہیں مانتا. 70 برس سے میں اسے روز کھلا رہا ہوں، اس کے لیے اناج اگا رہا ہوں، اس کے لیے کسان کو پال رہا ہوں، پھر وہ اناج اس کے گھر تک پہنچا رہا ہوں اور اسے نوالے بنا کے کھلا رہا ہوں. 70 سال سے میں کھلا رہا ہوں. ایک بار میرا نام نہیں لیا تو کھانے وانے دے کے چلا دیا. کیا کروں؟ بولا بلاؤ اسے. ایسے مولا سے ملنا نا، ایسے مولا سے پیار کرنا نا. نہیں سمجھے؟ بلاؤ ابراہیم. اب پیغمبر کیسا پیغمبر، کیسا پیغمبر حضرت ابراہیم، امام الانبیاء کا جد، محمد الرسول اللہ کا دادا ابراہیم خلیل اللہ، جس کے لیے آگ گلزار ہو گئی. ایسا اولو العزم پیغمبر جا رہا ہے کس کی تلاش میں؟ مجوسی کی تلاش میں. لوگوں سے پوچھنے کو مجوسی کہاں گیا، مجوسی کہاں گیا، وہ مجوسی کہاں؟ ابھی تھوڑی دیر آپ نے اسے چلا دیا گھر سے باہر، اب اس کی تلاش میں گھوم رہے ہیں. دیکھیں کہ دور جب پہنچے تو وہ نظر آیا، دوڑتے ہوئے آپ گئے، جا کے کہے اے بندے آجا آجا کھانا کھا لے، آجا میں کھانا کھلاتا ہوں، آہا میرے پاس. وہ حیرت میں پڑ گیا. نے پوچھا کہ ابراہیم اب کیا ہو گیا؟ تھوڑی دیر پھر تو نے کہا کہ نکل کھانا نہیں ہے، اب کیا ہو گیا؟ ہاں کیا پوچھتا ہے وہ؟ کیا ہو گیا جو بلا رہا ہے؟
تو آپ نے کہا جس کے لیے میں تجھے اپنے گھر سے نکالا اسی کے لیے میں تجھے بلا رہا ہوں، جس کی خاطر میں تجھ سے ناراض ہوا اسی کی خاطر میں تجھ سے راضی ہو گیا ہوں، جس کی خاطر میں نے تجھے خود سے دور کیا اسی کی خاطر میں تیرے پاس آیا ہوں۔ سنا یہ سمجھ میں نہیں آتا کیا ہے؟ تو حضرت ابراہیم نے کہا کہ اے نادان، اللہ نے کہا کہ یہ کیا کیا، جا اسے بلا کے لا کے کھلا، وہ میرا بندہ ہے، وہ برا ہے بھلا ہے مجھے نہیں مانتا مگر میں اس کا خالق، میں اس کا رازق، بلا اسے کھلا۔ اس نے کہا کہ من کان یرجو لقاء ربہ، وہ فوراً کہتا ہے کہ ابراہیم جب تیرا رب اتنا مہربان تو چل میں بھی مسلمان۔ جب رب ابراہیم اتنا مہربان ہے، اتنا کرم کرتا ہے، تو اب میں اسے چھوڑ کے کہاں جاؤں، چل میں تیرے قدموں پہ گر کے اسے مانتا ہوں۔ اللہم صلی علی سیدنا محمد سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی علی فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا۔ تو اللہ تبارک و تعالیٰ کا کرم اور اللہ کی محبت یہ جب کھل جاتی ہے تو بندہ اسے پیار کیے بغیر ذرا غور کرے گا تو محبت پیدا ہو جائے گی، ذرا غور کرے گا، ذرا سوچے گا، ایک لمحے کے لیے غور و فکر کرے گا تو دیوانہ ہو جائے گا کہ کیسے مولا ہیں، کیسے کریم مولا ہیں، نافرمان پر اتنی کرم نوازیاں تو فرما بردار پر کتنا کرم کرتے ہوں گے۔ ہاں اللہم صلی علی سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا۔ جو اللہ سے کی لقاء کا متمنی ہے وہ کیا کرے؟ عمل صالح کرے۔ لقاء رب کے لیے کیا عمل ہے؟ اللہ کی ملاقات کے لیے کیا کرنا؟ ایک کام کرنا، ایک کام نہیں کرنا، ایک کام کرنا، ایک کام نہیں کریں گے تو مولا کی لقاء۔ غم نہ کر وحشت نہ کھا فضل خدا ہو جائے گا، غم نہ کر، میرے والد کہتے ہیں غم نہ کر وحشت نہ کھا فضل خدا ہو جائے گا۔ اب عمل بتاتے ہیں، سب سے کٹ جا اس کا ہو جا، سب سے کٹ جا اس کا ہو جا، حق ادا ہو جائے گا، سب سے کٹ جا اس کا ہو جا۔ عمل کیا؟ سب سے کٹنا، اللہ سے ملنا تو سب سے کٹنا۔ اب ایک کٹنا بولتے ذبیح اللہ بولتا ہے میں کیا بیوی کو چھوڑ دوں؟ لا حول ولا قوت، بیوی کو چھوڑنا نہیں، پھر بیوی کو چھوڑنا، بچوں کو چھوڑنا نہیں، بچوں کو چھوڑنا، بچوں کو نہ خجا بھائی، بچوں کو چھوڑنا، بچوں کو چھوڑے گا شریعت میں فیل ہو جائے گا، بچوں کو نہیں چھوڑے گا محبت کے مدرسے میں فیل ہو جائے گا، بیوی کو چھوڑے گا شریعت کے مدرسے میں فیل، اور بیوی کو نہیں چھوڑے گا، سمجھ میں آتا ہے، تو طریقت کی اسکول میں فیل ہو جائے گا۔ چھوڑنا نہیں بھی چھوڑنا، سب سے کٹنا اور سب سے نہیں بھی کٹنا، سب سے کٹ جا اس کا ہو جا، حق ادا ہو جائے گا۔ عمل صالح کیا؟ سب سے کٹنا، سب سے کٹنا۔ بشیر بھائی بیوی سے ہٹ جانا تو چھوڑ دینا۔ ابغض الحلال عند اللہ الطلاق، حدیث کیا ہے؟ حلال ہے مگر اللہ کو ناپسندیدہ، حلال کیا؟ حلال ہے مگر پسند نہیں کرتا اللہ،
وہ کیا ہے طلاق؟ طلاق نہیں چھوڑنا، پھر کیا کر مل کرو بولتا اللہ طلاق پسند نہیں بھائی، جیسے چاہے طلاق دے دیتا ہے. طلاق نہیں دینا، طلاق نہیں دینا، نہیں دینا تو کیا کرنا؟ مل کے رہنا، مل کے رہو. صوفیہ بولتے ہیں سب سے ہٹ جا. اس سے مل کے رہنا، اس سے کٹ جانا. جسمن سب سے مل کر رہنا، قلبن سب سے کٹ جانا. سب کے ساتھ رہنا جسم سے، سب سے الگ ہونا قلب سے. تو عمل صالح کیا ہے یہاں؟ عمل صالح کیا ہے؟ سب سے، سب کو دل سے نکالنا. من کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالح. وہ صالح عمل کیا؟ سب کو رکھنا، یہاں نہیں رکھنا، یہاں نہیں ملنا نہ رکھنا، سب سے ملنا، یہاں سے نہیں ملنا. یہ ان کی جگہ ہے، یہ ان کی جگہ ہے. نہیں سمجھ میں آیا؟ اللہم صلی علی سیدنا. کیا آسان سلوک ہے، کیا آسان سلوک ہے، کسے مشکل سمجھا ہے. پیر بولے تو فقیر بن جانا. ارے یہ کیسا فقیر؟ پیر کیسا فقیر؟ پیر میرا فقیر کی صورت، کل شیء خدیر کی صورت. پیر فقیر کسے بولتے؟ جو امیروں کو دیتا، امیروں کو اس کے صدقے میں ملتا. نہیں سمجھ میں آیا نا؟ تو پیر مال رکھتا، اللہ کا چاہنے والا مال رکھتا، مگر کہاں رکھتا؟ بینک میں رکھتا، تجوری میں رکھتا، دل کی تجوری میں نہیں رکھتا. دل کی تجوری میں ان کی محبت کو رکھتا. تو یہاں عمل کیا ہے؟ نہیں سمجھ میں آ. سب سے کٹ جانا. فَلْيَعْمَلْ صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَتِ، وَلَا يُشْرِكْ کو آئندہ سمجھائیں گے، آئندہ ہفتہ بھی ہے نا انشاءاللہ. تو بندگان خدا اللہ تعالیٰ کی محبت کو قلب میں جمانا. یہ جب یہ تمنا جاگ اٹھتی، بیدار ہوتی ہے تو کوئی تکلیف نہیں رہتی. یاد رکھو، جسے اللہ کی ملاقات کا شوق پیدا ہو جاتا ہے اس کے قریب بھی بے ذوقی نہیں آتی. اس کی زندگی ہی زندگی ہے. لہم البشرا فی الحیات الدنیا وفی الآخرہ. یہاں بھی ان کے ساتھ رہتا ہے، وہاں بھی ان کے ساتھ رہتا ہے، مولا کے ساتھ ہو جاتا ہے. سمجھ میں آنا؟ اب وہ ذوق ہے تو اس کی زندگی ہی میں سمجھ میں آ رہا ہے. من کان یرجو لقاء ربہ فلیعمل، ختم کر لیتا ہوں، فلیعمل عملا صالح. یہاں عمل صالح کی کئی تفسیریں ہیں. مفسرین تفسیر کرتے ہیں، پھر مفسرین میں صوفیہ جو مفسرین ہیں ان کی تفسیر الگ ہے. یہاں عمل صالح الگ ہے. فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا. ایسا عمل کر، کیا عمل کر؟ لقائے رب اسی وقت. اللہ کو پانا تو کیا کرنا؟ آپ کو پاتا نہیں، جب آپ کو پاتا ہوں میں، آپ کو یعنی کہ آپ کو پاتا نہیں، جب آپ کو پاتا ہوں میں، آپ پوریدہ آپ کو پاتا نہیں، جب آپ کو پاتا ہوں میں، یا تو کھو جاتا ہوں یا پھر کھو دیا جاتا ہوں میں، یا تو کھو جاتا ہوں یا پھر کھو. فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا. کیا کرنا؟
خود کو ہمیشہ خود کی حقیقت کو مستحضر رکھنا، میں میت ہوں، یہ عمل کر، اپنی موت کا استحضار کر، لقائے رب اسی وقت ہے، میں میت ہوں اللہ حی ہے، میں جاہل ہوں اللہ علیم ہے، میں مستر ہوں اللہ مرید ہے، میں اندھا ہوں اللہ بصیر ہے، میں گونگا ہوں اللہ کلیم ہے، میں نیست ہوں اللہ ہست ہے۔ اپنی نیستی کو جان تو اسی وقت کسی کی ہستی تجھے ملے گی۔ نہیں سمجھ میں فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا، وہ عمل صالح کیا ہے؟ خود کو سمجھ، جس وقت تو عمل کرے گا اسی وقت ان کا وصل ہوگا۔ میں اندھا ہوں تو پھر یہ بصارت کس کی ہے؟ میں اندھا ہوں تو میرے اندھے پن میں یہ کس کی بصارت کی تجلی ہے؟ میں بہرا ہوں تو پھر یہ سماعت کی تجلی کس کی ہے؟ میں گونگا ہوں تو یہ کلام کی تجلی کس کی ہے؟ میں میت ہوں تو یہ حیات کی تجلی کس کی ہے؟ یہ عمل کرے گا تو اسی وقت لقائے رب، اسی آن لقائے رب، من کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا، تو وہ عمل صالح کر پچھانت آپ کی اور جان کی، تب پچھانت ہو تجھے سبحان کی۔ جب تو خود کو جانے گا اسی وقت مولا کو جانے گا، جب تو خود کو پائے گا تو اسی وقت مولا کو پائے گا۔ من کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا۔ پھر اس پر کبھی کہیں گے جب یہ ذوق پیدا ہو جاتا ہے تو ہر تکلیف ختم ہو جاتی ہے۔ اللہ سے ملنے کا شوق جسے پیدا ہو جاتا ہے، جس کے دل میں مولا کی ملاقات کی تمنا پیدا ہو جاتی ہے، تو وہ ہر تکلیف کو برداشت کرتا ہے۔ تکلیف نہیں رہتی، تکلیف نہیں رہتی۔ خدا کی قسم، ہم نے اللہ کے چاہنے والوں کو دیکھا ہے، تکلیف دکھ رہی ہے مگر وہ مست تھے۔ ایک ہاتھ پاؤں کام نہیں کر رہا ہے، ہاتھ اٹھا نہیں سکتے، مگر ان کی خوشی کا عالم ہم نے اپنی آنکھوں سے دیکھا۔ ایک خدا کی قسم، ایک لمحے کے لیے بھی انہوں نے اس تکلیف کو بتایا نہیں ہم سے، مست۔ کیوں؟ کیونکہ وصال رب انہیں حاصل تھا، رب ان کے ساتھ تھا، وہ رب کے ساتھ تھے۔ پانا، جب یہ ختم کر لوں حنیفہ، ختم کر لوں، یہ بول کے چلے جاتا ہوں، ملے گا اس امید پر اللہ کا چاہنے والا تکلیف کو بھول جاتا ہے۔ ایک بات بول کے چلے جاتا ہوں، حضرت ابراہیم علیہ السلام کے پاس، یہ بھی ابراہیم علیہ السلام، یہ خلیل اللہ تھے، ان کی پوری زندگی میں پیار محبت عشق یہی ہے۔ آپ کا آخری وقت وصال ظاہری کا وقت آ گیا تو ملک الموت آتے ہیں، ہمارے پاس بھی آتے، پیغمبروں کے پاس بھی آتے ہیں، وہاں خادم بن کے آتے، بولے ٹھہر۔ حضرت ابراہیم علیہ السلام بولتے کیا کے لیے آئے؟ بولے آپ کو لے جانے کے لیے، روح قبض کرنے کے لیے۔ بولے ٹھہر، پہلے ان سے جا کے پوچھ، ہائے ان سے جا کے پوچھ، بھلا کوئی خلیل اپنے خلیل کو مارتا ہے؟ بھلا ختم کر لیتا ہوں، کیا کوئی دوست اپنے دوست کو مارنا پسند کرتا ہے؟ جا کے پوچھ کے آ کے مجھے لے جا میری روح۔ ہمارے پاس آتے ہیں جس حالت میں پیغمبر کے پاس پوچھ کے آنا، اجازت ملی تو روح قبض کرنا۔ یہ پیغمبر ہیں، وہ بھی کس کے دادا ہیں؟ حضرت بولے جا کے پوچھ کے آ، کیا کوئی خلیل اپنے خلیل کو مارتا ہے؟ مولا نے کہا اچھا ابراہیم نے ایسا کہا، اسرائیل تم جا کے ایک سوال کرو۔ کیا کرنا مولا؟ جا کے پوچھو
کیا کوئی محب اپنے محبوب سے ملنے سے بیزار بھی ہوتا ہے؟ جا کے میرے ابراہیم سے پوچھ، کیا کوئی ایسا بھی چاہنے والا ہے جو اپنے محبوب سے ملنے کو ناپسند کرتا ہے؟ اسرائیل آتے ہیں، آ کے کہتے کیا کہا مولا نے؟ یہ کہا مولا نے ایسا کہا، تو حضرت ابراہیم نے 70 جانیں قربان، اگر وہ ملتے ہیں تو ابھی اسی آن میری روح قبض کر۔ من کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا، جب لقاء رب کی تمنا پیدا ہوتی ہے تو حضرت ابراہیم نے بتا دیا کہ میرے چاہنے والوں، جب ان کے ملنے کا کوئی کام آئے تو پہلے کر گزرو، اپنی جان کا بھی خیال مت کرو، جان بھی جاتی ہے تو جانے دو، جانے جانا کا وصال ہوتا ہے، جانے جانا کی ملاقات ہوتی ہے تو جان کو قربان کر دو۔ کیا حضرت ابراہیم کو معلوم نہیں تھا؟ روح کے قبض ہونے کے بعد ادھر کی تجلیاں وہ نظر آئیں گے، ان سے ملنا ہے، جان نہیں، ہمارے لیے، امت کی تعلیم کے لیے جب ایسا وقت آئے تو قربان کر دو ان کی ملاقات کے سامنے۔ تو اب ہمیں دیکھنا ہے، یہ تو بڑے لوگوں کی بات، پریکٹس شروع کرو، ختم کر لیتا ہوں۔ ان کو دیکھنا تو ایک کام آج سے شروع کرو، کسی کو نہیں دیکھنا، ان کو دیکھنا تو کسی کو نہیں دیکھنا، ان سے ملنا تو کسی سے نہیں ملنا۔ من کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا، دیکھنا ہے اور ملنا ہے، دیکھنا اور ملنا، تو کم از کم جو منظر، جس منظر کو وہ پسند نہیں کرتے ہیں اس منظر سے صرف نگاہ کرو۔ آج سے وہ جس چیز کو دیکھنا پسند نہیں کرتے ہیں مت دیکھو، اور بولو مولا آپ کے دیدار کی خاطر میں یہ دید چھوڑتا ہوں، مولا آپ کی رویت کی خاطر یہاں تلذذ ہے، لذت مل رہی ہے، مولا آپ کا جلوہ نظر آ جائے گا نا، اس امید پر میں یہ دیکھنا چھوڑتا ہوں، یہ چھوڑو۔ اور جس سے ملنا وہ پسند نہیں کرتے ہیں اس سے ملنا چھوڑ دو، بس دو کام شروع کرو۔ یہ جب کریں گے، یہ ابتدا، اس کی انتہا کیا؟ پہلے ناجائز کو دیکھنا چھوڑو، ناجائز سے ملنا چھوڑو، اس کے بعد یہ ہوتا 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 ہر ایک کو کا دیکھنا چھوٹ جائے گا، ہر ایک سے ملنا چھوٹ جائے گا۔ من کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا۔ اس کے بعد کی باتیں پھر کبھی بولیں گے، آ جائیے ختم کر دیں، ہو گیا وقت، ہو گیا۔ அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்திருக்கின்றான்। நண்பர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ்வை சந்திப்பதை யார் விரும்புகின்றார்களோ, யார் ஆதரவு வைக்கின்றார்களோ, யார் எதிர்பார்க்கின்றார்களோ அவர்கள் ஃபல்யஅமல் அமலன் சாலிஹன், அவர்கள் நல் அமலை செய்யட்டும்। அமல் என்பது ஒன்று, அந்த அமலிலே நல்லமல் தீயாமல் என்பது இருக்கின்றது। அமல்னா என்ன? ஒரு செயல், ஏதோ ஒரு செயலை நம்ம செய்கிறோம், அதில் நல்லமலும் இருக்கின்றது, அதிலே தீயாமலும் இருக்கின்றது। அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்கள் நல்ல அமலை செய்யுங்க, தீயதை செய்யாதீங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான்। அன்பர்களே, இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன? நல் அமலை செய்கின்றோம், நல் அமலை நாம் செய்கிறோம், நல்ல செயல்களை நாம் செய்கின்றோம்। அமல் என்பது ஒன்று, அமலை செய்யக்கூடியவர்கள் நாம்। அமல் ஒன்று, ஆமில் ஒன்று। அமல் செய்யக்கூடிய ஆமில், அந்த நற்செயலை செய்யக்கூடியவனுக்கு அந்த நற்செயலை செய்வதன் மூலமாக பலன் ஏற்படுகின்றது। ஒரு நல்ல காரியத்தை செய்கிறோம், அதனால் என்ன ஃபாயிதா? ஒரு தொழுகிறோம், ஓதுறோம், இபாதத் செய்கிறோம், ஏதோ ஒரு நற்காரியத்தை செய்கிறோம், இதனால் என்ன நன்மை? யாருக்கு நன்மை? அன்பர்களே, இதனால் அல்லாஹ்விற்கு எந்த நன்மையோ எந்த தீமையோ இல்லை।
நாம் செய்கிற நல்லமலின் காரணமாக அல்லாஹ்விற்கு எந்த அசரும் ஏற்பட போவதில்லை. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், என்ன பார்க்கணுன்னு என்னை சந்திக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் நல்ல அமலை செய்யுங்கன்னு சொல்கிறான், தீய அமலை செய்யாதீங்கன்னு நல்லா சொல்கிறான். அப்போ என்ன அர்த்தம் அன்பர்களே? உனக்கு நல்லதை நீ செய்து கொண்டால் நீ என்னை சந்திக்கலான்றான். உனக்கு நல்லது நீ செஞ்சுக்கிற சொன்னாங்க. உதாரணம் சொன்னாங்க, ஒரு ஆளை நாம் சந்திக்கிறோம், எதுக்காக சந்திப்போம் அன்பர்களே? அவர் மூலமாக நமக்கு நன்மை இருந்தால் அவரை சந்திப்போம், இல்லைனா ஏன் சந்திக்க போகிறோம்? அவருக்கு நன்மை அவர் செஞ்சுக்கிறாரு, அவரை நாம் சந்திப்போமா? என்னங்க முட்டாளான்னு கேட்போம், வாய்ப்பு இல்லை அதுக்கு. ஆனால் நமக்கு யார் தீங்கு செய்கின்றார்களோ அவர்களை சந்திப்பதை நாம் தவிர்த்து கொள்வோம். ஏன்? அவரை சந்திச்சா நமக்கு தீங்கு வரும். ஆனால் அல்லாஹ்வுடைய அவனுடைய ஜாத் எப்படிப்பட்டது என்று சொன்னால், அவனுடைய அடியார்களாகிய நாம் நமக்கு நல்லது செய்து கொள்வோமேயானால் அல்லாஹ் நம்மை சந்திப்பதை அல்லாஹ் அருள்கின்றான். அவனுடைய சந்திப்பை அல்லாஹ் நமக்கு விரும்புகின்றார் என்று சொன்னால், இதமா சொன்னாங்க, இதில் என்ன தெரியுதுன்னு சொன்னால் அல்லாஹுடைய அளவற்ற கருணை இதில் தெரியுதுன்னு சொல்கிறாங்க. அல்லாஹுடைய அளவற்ற கருணை தெரிகிறது. அன்பர்களே, அல்லாஹ்வை சந்திப்பதை விரும்புதல், அல்லாஹ்வை சந்திக்கணுன்றதை நாம் விரும்புகிறோமா, அதை எதிர்பார்க்கிறோமா, அதை ஆதரவு வைக்கிறோமா? அப்படி ஒரு சிந்தனை நம்மள இல்லைன்னு சொன்னால் அதை நாம் யோசிக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு சிந்தனை, அல்லாஹ்வை சந்திக்கணுமே, அல்லாஹ்வுடைய சந்திப்பினுடைய ஆதரவு வேணுமே, சந்திக்கணுன்ற ஆசை வேணுமே அப்படின்னு சொன்னால் அன்பர்களே, நாம் அப்படி ஒரு சிந்தனை நமக்கு வரலன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நாம் உண்மையிலேயே அல்லாஹ்வை விளங்காதவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ்வை பற்றி விரும்பிட்டோம், அல்லாஹ்வை தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் ரப்புடைய மாரிஃபத் வந்து விடுமே, ஆனால் அல்லாஹ்வை நேசிக்காமல் இருக்க முடியாது சொன்னாங்க. அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் அல்லாஹ்வை நேசிக்காமல் இருக்க முடியாது. அல்லாஹ்வை நேசிக்க ஆரம்பித்து விடுவோமே, ஆனால் அல்லாஹ்வை சந்திப்பதை நாம் நேசிக்காமல் இருக்கவே முடியாது. அன்பர்களே, ஆக சுருக்கம், அல்லாஹ்வும் அந்த இடத்துல சொல்லும்போது சொன்னாங்க, மன் கான யர்ஜு லிகா அல்லாஹின்னு அல்லாஹ் சொல்லலை. அல்லாஹ்வை சந்திப்பதை எந்த ஒரு மூமின் விரும்புகின்றானோ அப்படின்னு அல்லாஹ் சொல்லலை. அல்லாஹ் என்ன சொல்றான்? தன்னுடைய ரப்பை சந்திப்பதை யார் விரும்புகின்றானோ அல்லாஹ் சொல்றான். அப்ப ரப்பை சந்திக்கணும்ன்றதுதான். ரப்புனா யாரு அன்பர்களே? ரப்பு என்பவன் யார் அப்படின்னு சொன்னால் சொன்னாங்க, இல்லாமையிலிருந்து ஒரு மனிதனை படைத்து, என்ன சொல்லுங்க, மனிதன் எப்படி இருந்தான்? ஒரு சாதாரண துளியாக இருந்தான், நஜீஸினுடைய துளியாக இருந்தான். அதுல இருந்து அந்த மனுஷனை படைத்து அவனை பரிபாலனம் செய்து அவனை உச்சக்கட்ட நிலைக்கு கொண்டு வர்றான் என்று சொன்னால் அன்பர்களே, இதுதான் ரப்புடைய சிஃபத்தாக இருக்கின்றது. ரப்பு யாரு அன்பர்களே? ரப்பு என்ன செய்யறான்? இல்லாதவனுக்கு இல்லாமையிலிருந்து உஜூதுல் அல்லாஹ் கொண்டு வருகிறான். அது மட்டுமல்ல, அவன் பார்வை இல்லாதவனுக்கு பார்வையை தருகிறான். உயிரே இல்லாம மூத்தா இருக்கிறவனுக்கு அல்லாஹ் ஹயாத்தை கொடுக்கறான். பேச்சே இல்லாத ஊமைக்கு அல்லாஹ் பேச்சை கொடுக்கறான். பார்க்க முடியாதவனுக்கு அல்லாஹ்வுடைய தன்மைகள் எல்லாமே, ரப்புடைய தன்மைகள் அத்தனையுமே அதை நாம் யோசிக்க ஆரம்பித்து விடுவோமேயானால் அல்லாஹ்வை விரும்பாமல் நம்மால் இருக்க முடியாது. அப்படி அல்லாஹ் விரும்ப ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா அன்பர்களே, அவனை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசையும் ஆவலும் நிச்சயமாக நமக்கு வந்துவிடும். அன்பர்கள் அழகான சம்பவத்தை சொல்லி காமிச்சாங்க. அல்லாஹ்வுடைய கருணை அடியார்கள் மீது எந்த அளவுக்கு இருக்குதுன்றத ஒரு சம்பவத்தின் மூலமாக சொல்லி காட்டினார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவங்க எப்படிப்பட்ட குணம்னு சொன்னால், எல்லாம் ஈகை குணம், அதிகமாக விருந்து கொடுக்குற குணம். எந்த அளவுக்கு அவங்க விருந்து கொடுக்கறதுல விரும்புவாங்கன்னு சொன்னால், அவங்க கூட விருந்தாளி இல்லாமல் அவங்க சாப்பிட்றதே இல்லை. ஒரு வேளை உணவு கூட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விருந்தாளி இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க. சில நேரங்களில் விருந்தாளி வரலன்னு சொன்னால் அவர்களை தேடி பல கிலோமீட்டர் போவாங்க. இந்த இடத்துல எஜமா ஒரு செய்தியை சொன்னாங்க, ஒரு நபியினுடைய ஒரு சின்ன அமல் இது. நபி நம்மள மாதிரின்னு சொல்ற முட்டாளே யோசிச்சு பாரு,
அவங்க ஒரு வேளை உணவு கூட ஒரு நபி, அதுவும் எப்படிப்பட்ட நபி, மிக சிறப்பிற்குரிய நபி, அவங்க ஒரு விருந்தாளி இல்லாம ஒரு மூமினுக்கு உணவளிக்காம அவங்க சாப்பிட்றதே இல்லைன்னு சொன்னா அவங்க அமலும் எப்படி ஒண்ணாக முடியும்னு கேட்டாங்க. அவங்க செயல்கள் அலாதியானது, அதனால்தான் அவர்களும் அலாதியானவர்கள். அம்மா அப்படி அவங்க பழக்கம் இருக்கும்போது ஒரு நாள் ஒரு மஜூசி நெருப்பை வணங்கக்கூடிய ஒருவர் வருகிறார். அவர் வந்து உட்கார்றாரு, சாப்பிட உட்கார்றாரு. எல்லா வகையான உணவுகளும், விருந்தாளி எப்படி உபசரிப்போம் நம்மளே அப்படி உபசரிக்கணும், அவங்க உபசரிச்சிருப்பாங்க. அல்லாஹு அக்பர், எல்லா வகையான உணவுகளும் இருக்குது. அப்போ அவர் வந்து உட்கார்ந்த உடனே அந்த மஜூசி நெருப்பை வணங்கக்கூடிய ஒரு முஷ்ரிக் அவர்கிட்ட சொல்கிறாங்க, நீ ஒன்றும் இல்லைப்பா, நீ சாப்பிடு, நல்லா சாப்பிடு, ஆனால் அல்லாஹுடைய பெயர் சொல்லி சாப்பிடு. ரப்பு எவன் உன்னை படைத்தானோ, எவன் உன்னை பரிபாலனம் செய்கிறானோ, எவன் நமக்கு இந்த ரிசுக்கை கொடுக்கிறானோ அவன் பேரை சொல்லிட்டு சாப்பிடுன்னு சொன்னாங்க. அவ்வளோதான் அன்பர்களே. அவர் சொன்னார், அது முடியாது, அல்லாஹ்னு சொல்ல என்னால் முடியாது, அவன் பேரை சொல்ல முடியாது, நான் நெருப்பை வணங்குபவன், நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவன் அல்ல, அதனால் அது முடியாதுன்னு சொல்றார். உங்களுக்கு கோபம் வந்துருச்சு. அல்லாஹ்வுடைய பேரை சொல்ல மாட்டேங்கிறான், என்ன இவன் ஆச்சரியமா இருக்குது. ஏப்பா ரப்புப்பா, அவன் தான் படைக்கிறான், அவன் தான் படைச்சிருக்கிறான், அவன் தான் உணவு கொடுக்குறான், எல்லாம் அவன் தானே செய்கிறானே, அவன் பேரை இல்லை முடியாதுங்கிறாரு. அப்போ ரொம்ப கோபத்தில் வந்து சொல்கிறாங்க, அல்லாஹுடைய பேரை நீ சொல்ல கூட மாட்டேன்னு சொன்னால் உட்காராத, என் கூட வெளியே போட்டாங்க. நண்பர்களை வெளியே போயிடுறாரு அந்த மனுஷர், தேவையில்லை எனக்கு இந்த உணவு, அல்லாஹ்வுடைய பேரை சொல்லித்தான் சாப்பிடணுன்றது அவசியம் இல்லைன்னு வெளியே போயிடுறாரு. ஆனால் போனதுக்கு பிறகு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவிக்கின்றான். அல்லாஹ் கூப்பிட்டு சொல்கிறான், நபியே என்ன காரியம் பண்ணிட்டீங்க, என்ன காரியம் பண்ணிட்டீங்க, நீங்கள் என்ன தப்பு பண்ணிட்டீங்க அல்லாஹ் கேட்குறான். இப்ராஹிம் நபி சொல்கிறார்கள், யா அல்லாஹ் ரப்பே, நான் என்னை அவர் எந்த விதத்திலும் கோபப்படுத்தலை, ஓ பேரை சொல்ல மாட்டேன்னு சொன்னான். எனக்கு கோபமே வருத்தமே என்னன்னு சொன்னா உன்னுடைய பெயரை அவன் சொல்ல மறுப்பதனால அதனால நான் அமிச்சிட்டேன் ரப்பே அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் சொல்கிறானாம், நபியே 70 வருஷ காலம் அவன் என்னை மறுப்பவன், என்னை ஏற்றுக்கொள்பவன் அல்ல, ஒரு நாளும் என் பெயரை சொல்பவன் அல்ல. ஆனா 70 வருஷம் அவனுக்கு ஒவ்வொரு நாளும் உணவு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க நபியே, செய்யாதீங்க அந்த மாதிரி, என்னை விட்டும் அடியார்களை தூரமாக்கிறாதீங்க, என்னிடத்திலே அடியார்களை சேர்த்து வைப்பவர்கள் நீங்கள். இந்த இடத்துல ஒரு செய்தியை சொன்னாங்க, நபிமார்களுடைய வேலை என்ன, அல்லாஹு அக்பர், நம்முடைய வேலை என்ன சொல்லுங்க, ஏதோ அடியார்கள் சேர்த்து வைக்கலாம், ஒரு பிஸ்னஸ் நடக்குது, ஒரு வியாபாரம் நடக்குது, ஒரு பொண்ணு பேச்சு, இப்படி ஒருத்தரோட சேர்த்து வைக்கிறது நம்முடைய வேலை. ஆனால் ஒரு நபியுடைய வேலை என்னன்னு சொன்னால் அடியார்களை அல்லாஹுடன் சேர்த்து வைக்குதல். அல்லாஹு அக்பர். அடியான் எங்கே, அல்லாஹ் எங்கே. சாதாரண அடியானே அல்லாஹுவோட சேர்த்து வைக்கக்கூடிய உன்னதமான வேலையை செய்யக்கூடிய நபிமார்கள், அவர்களை பார்த்து நாம் எப்படி நம்ம வேலைன்னு சொல்ல முடியும் அன்பர்களே? அதனால் அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் வேலை என்ன நபியே, அடியார்களை என்னோட சேர்த்து வைக்கிறது தானே, உங்களை விட்டு தூரம் ஆயிட்டா அவன் என்னை விட்டு தூரம் ஆயிடுவானே, செய்யாதீங்க நபி என்று சொன்ன உடனே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளியே ஓடி வர்றாங்க, வந்து பார்க்குறாங்க, எங்கே போயிட்டான் அந்த அடியான், அந்த மஜூசி எங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி ரொம்ப நேரத்துக்கு பிறகு அவரை கண்டுபிடிச்சி அவரை கூப்பிடுறாங்க, வாப்பா வந்து சாப்பிடு. ஆச்சரியப்படுறான் அந்த அடியான், என்னங்க இது ஆச்சரியமா இருக்கு, நீங்க தான் அல்லாஹ் பேரை சாப்பிட விரட்டி விட்டுட்டீங்களே, இப்போ எதுக்கு கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், எந்த அல்லாஹுடைய பெயரை நீ சொல்லவில்லை என்பதனால் உன்னை துரத்தினேனோ அதே அல்லாஹ் அவனை திருப்திப்படுத்துவதற்காக நான் உன்னை அழைக்கின்றேன். அந்த அல்லாஹ் தான் சொல்றான், என் அடியானவன், அவன் என்னை வணங்காமல் இருக்கலாம், என்னை ஏற்றுக்கொள்ளாதவனாக இருக்கலாம், என்னை நிராகரிப்பவனாக இருக்கலாம், ஆனால் அந்த அடியானுக்கு நான் தான் உணவளிக்கின்றேன், அதனால கூப்பிடுங்க நபியேண்டு அல்லாஹ் எனக்கு சொன்னான், அதனால நான் உன்னை கூப்பிடுறேன்பா. அந்த அல்லாஹ் உன்னை இப்படி பிரியப்படுகின்றான், நீ அவனை வெறுத்தாலும் கூட, நீ அவனை ஏற்றுக்கொள்ளனாலும் கூட அல்லாஹ் உன்னை பிரியப்படுறான்பான்னு சொன்ன உடனே அன்பர்களே அந்த அடியார் சொல்கிறார், இப்படிப்பட்ட அல்லாஹ்வா, உங்களுடைய ரப்பு இப்ராஹிமுடைய ரப்பு இந்த சிறப்பிற்குரியவனா, என் மீது இவ்வளவு கருணை காட்டுபவனா அப்படின்னு சொல்லி அந்த இடத்திலே அவர் இஸ்லாத்திலே முஸ்லீமாக ஆகி வந்து சாப்பிட்றாருன்னு சொன்னால் நண்பர்களே, இந்த இடத்துல இந்த சம்பவத்தில் நாம் ஒரு செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும்னு சொல்றாங்க. ரப்பை பற்றிய அறிமுகம் நமக்கு எப்படி இருக்குது அன்பர்களே? நம்மை அளவு கடந்து நேசிப்பவன் அந்த அல்லாஹ்,
அதனால் அவனை எப்படி நம்மால் நேசிக்காமல் இருக்க முடியும்? அப்படி நேசிக்க ஆரம்பித்து விடுவோமே ஆனால் அல்லாஹ்வுடைய லிகாவை நாமும் எதிர்பார்ப்பவர்களாக ஆகிடுவோம். ஹோஜா எல்லோரையும் இந்த மஹ்லூக்குகள் படைப்பினங்கள் அனைத்தை விட்டும் நாம் ஒதுங்கி விடுவோமேயானால் அல்லாஹ்வுடைய சந்திப்பு நமக்கு கிடைக்கும். அப்போ எப்படி விடுறது எல்லாத்தையும்? அன்பர்களே, ஷரியத் என்ன சொல்லுது? எல்லா வஸ்துவை விட்டும் ஒதுங்கணும், மனைவியை விட்டு ஒதுங்கணும், மக்களை விட்டு ஒதுங்கணும், எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கணும். ஆனால் ஷரியத் என்ன சொல்லுது? மனைவியை நீ விட்டேன்னு சொன்னால் உன்னை வெறுக்கிறேன்றான் அல்லாஹ். அப்போ மனைவியை விட முடியாது. ஆனால் மனைவி எல்லாவற்றையும் விட்டு ஒதுங்கணும்னு சொல்கிறாங்க. எப்படி என்று சொன்னால் அன்பர்களே, உடலால் எல்லோருடனும் இருப்பதும் உள்ளத்தால் அனைவரையும் பிரிவதும் தான் இதற்கு சாத்தியமாக இருக்க முடியும். ஷரியத்தின்படி யாரையும் விட்டேன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய பிடி வந்துடும். ஆனால் தரீகத்தின்படி நம்முடைய உள்ளத்திலிருந்து எல்லோரையும் விலக்கினால் மட்டுமே அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும் என்கின்ற வகையிலே அன்பர்களே, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி எதையும் செய்யணும்னு சொன்னாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு சம்பவத்தை சொன்னாங்க. அவருடைய கடைசி நேரம், அந்த நேரத்தில் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. வந்த உடனே அவங்க சொல்கிறாங்க, எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு இப்ராஹிம் நபி கேட்குறாங்க. ஒரு சின்ன வித்தியாசம் இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னாங்க. எல்லா மூமின்கிட்டையும் நம்மக்கிட்டையும் இஸ்ராயில் வரதான் செய்வாங்க. ஆனால் நம்மள்கிட்ட வந்து என்னான்ட்டு கேட்கறது இல்லை, என்ன செய்கிறீங்க பேசுறதில்லை, வந்து அவங்க வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நபிமார்கள்ட்ட அப்படி இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். நபி இடத்தில் வந்தால் அவங்க ரூஹ வாங்கிறதுக்கு வந்தாலும் கூட வந்து நிற்கணும், அனுமதி கேட்கணும் அவங்க கிட்ட. அன்பர்களே, நிற்கிறாங்க, அனுமதி கேட்குறாங்க. எதுக்கு வந்திருக்கீங்க? என்ன உங்களை கூட்டிகிட்டு போகிறதா வந்திருக்கிறேன். அப்படியா? அப்போ அல்லாட்ட போய் கேளுங்க. அல்லாஹ் என்ன ஒரு தன்னுடைய நேசரை அல்லாஹ் மௌத்தை கொடுக்க நாடுறான்னு அல்லாட்ட போய் கேளுங்கன்னா. இஸ்ராயேல் அல்லாட்ட போகிறாங்களாம். போய் அல்லாட்ட சொல்கிறாங்க, யா அல்லாஹ் அவனுடைய கலீலுல்லாஹ் இப்படி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? அவங்க ஒரு நேசரை மௌத்தாக்குவதை இன்னொரு நேசன் விரும்புகிறானான்னு கேட்குறாங்க. அல்லாஹ் சொன்னா, ஒன்றுமில்லை இஸ்ராயில், கவலைப்படாதீங்க, இந்த கேள்வியை திரும்ப அவங்க கிட்ட கேளுங்க. ஒரு நேசரை ஒரு நேசர் சந்திப்பதை விரும்பலையான்னு போய் கேளுங்கன்னா. இஸ்ராயேல் வந்து கேட்குறாங்க. உடனே சொல்கிறாங்க இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இந்த அல்லாஹ் அப்படி கேட்குறானா, அவனை விரும்பணும்னு சொல்கிறானா, அவங்ககிட்ட சந்திக்கிறத 100 என்னுடைய உயிர் குர்பான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அன்பர்களே, சுருக்கமாக என்னவென்று சொன்னால், நாம் ஃபல் யாமல் அமலன் சாலிஹன் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் அல்லாஹ்வுடைய லிகாவை நாம் விரும்ப வேண்டும் என்று சொன்னால், நாம் அவன் எதை விரும்புகிறானோ அது நமக்கு கிடைக்கணும்னு சொன்னால் ஒன்றை விட்டால் தான் ஒன்று கிடைக்கும். சுருக்கமாக சொல்லிட்டாங்க. அல்லாஹ்வை பார்க்க நினைக்கிறோம் அப்படின்னா என்ன செய்யணும்? அன்பர்களே, அல்லாஹ் எதை வெறுக்கின்றானோ அவைகளை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள்னு சொல்கிறாங்க. இன்னிலிருந்து இந்த ஒரு சின்ன அமலை ஆரம்பிங்க. என்ன அமல் அது? அன்பர்களே, அல்லாஹ் எதையெல்லாம் பார்ப்பதை அல்லாஹ் வெறுக்கின்றானோ அவைகளை விட்டும் ஒதுங்கிக் கொள்ளுங்கள், அவைகளை பார்க்காமல் இருங்கள். அது மட்டுமல்ல, சூஃபியாக்கள் சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க, இங்கே தான் விஷயம் இருக்கிறது. அப்படி ஒரு முறை அந்நிய ஹராமான பார்வை வருகின்ற பொழுது அதை பார்க்காம நீங்க திரும்பும் போது அல்லாட்ட சொல்லுங்க, நாங்க யா அல்லாஹ் நீ வெறுக்கிறேன்றதுனால இதை நான் பார்க்காமல் இருக்கின்றேன், அதனால் உன்னுடைய பார்வையை கொடு அல்லாட்ட கேளுனாங்க. அதனால் அன்பர்களே, இதை தவிர்த்து கொள்வோம், ஹராமான விஷயங்கள் நாம் தவிர்த்து கொள்வோம். அதன் மூலமாக அல்லாஹுடைய இஷ்கையும் அல்லாஹுடைய குர்பையும் அல்லாஹுடைய லிகாவையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். லா இலாஹா இல்லா அன்த யா அல்லாஹ். அஸ்தக்ஃபிருக யா அல்லாஹ், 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 ராஃபி அஸ்தக்ஃபிருக யா ராஃபி, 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 அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீ லா இலாஹா
إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم الخالق الباسط الخافض الرافع المعز الكل السميع البصير الحكم العليم اللطيف الخبير العليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيم الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الواعظ الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحسن المبدع المعيد الحي القيوم الواجد الماجد الواحد العظيم الصمد القادر المقتدر المقدم المؤخر الاول الاخر الظاهر الباطن الوالي التعالى البر التواب المنتقم العفو الرؤوف المالك الملك ذو الجلال والاكرام المحسن النعم القديم المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور المتوب اليه يا الله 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 يا رافع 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 على سيدنا محمد المدثر صلى الله على سيدنا محمد المدثر صلى الله على سيدنا محمد المدثر صلى الله على سيدنا محمد المدثر وسلم عليه الله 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 الفاتحة. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم ربنا أوصل ثواب ما قرأنا من كلامك العظيم وما صلينا على نبيك الكريم إلى روح سيد المرسلين سيدنا محمد المصطفى صلى الله عليه وسلم ثم إلى أرواح جميع الأنبياء والمرسلين والصديقين والشهداء والصلحاء أجمعين خصوصا إلى روح سيدنا غوث الأعظم رضي الله تعالى سيدنا خواجہ معین الدین الأجمری جميع أوليائك وجميع مشايخ السلاسل خصوصا إلى روح أبي سيد شاہ محمد عمر عامر کلیم أمي سيدہ ممتاز بیگم ثم إلى الطعام ثم إلى روح اسماء ثم إلى روح تجمل ثم إلى روح محبوب صاحب مشتری بیگم خصوصا إلى روح اجن اللهم اغفر له وارحمه وكفر عنه. ستر ہم سب کے ہاں ماں ذرا طبیعت ہاں اللہ
اللہم ربنا یا شافی لا شافی الا انت یا شافی اشفیہا شفاء کاملا عاجلا اللہم اشفیہا اللہم اشفیہا یا شافی لا شافی الا انت اللہم اشفیہا شفاء کاملا عاجلا مستمرا اللہم طول حیاتہا اللہم طول حیاتہا اللہم طول حیاتہا مع الصحة والسلامة والعافیہ اللہم اشفی مرضانا کلہم اللہم ربنا اشفیہ اللہم ربنا طول حیاتہ وانفعنا بطول حیاتہ اللہم طول اعمار اولادنا وازواجنا اللہم طول اعمار اخوتنا واخواتنا واولادہم وازواجہم اللہم طول اعمار احبائنا اللہم اشفی حسن قاسم شفاء کاملا عاجلا مستمرا بقدرتک یا قدیر یا قدیر یا قدیر اللہم اشفی مرضانا کلہم یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ارحم الراحمین اشفی مرضانا کلہم وطول حیاتہم اللہم طول اعمار اولادنا واولادہم وازواجنا اللہم طول اعمار اخوتنا واخواتنا واولادہم واحفظہم من جمیع الامراض والآفات والمصیبات سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین صلی اللہ علی محمد